قبل از اجرا میخوام یه قصه کوتاه و اما واقعی راجع به کاری که اجرا میکنم بهتون بگم. اگه به 34 سال قبل برگردیم شاهد یه فاجعه بزرگ تاریخی میشیم به اسم انفال و زنده به گور کردن 180,000 نفر کرد. محمد این اتفاق مربوط به حلبچه میشه؟ بله. درسته؟ بله. خب یه خلبان به اسم آیدین مصطفی وقتی صدام حسین به برادرزادش علی شیمیایی دستور میده که نیروهای ایرانی رو با کردا بمباران کنه، اون خلبان قبول نمیکنه. میدونه که ایرانیا با کردا دارن راه حق رو میرن، میگه من نمیکنم. اونم دستور اعدامش رو میده، ولی قبل از اعدام یه جمله میگه. آیدین مصطفی میگه کاش میدونستم سالهای بعد از خودم کردها و ایرانیها از من یاد میکنن. من میخوام این کارو که امشب میخونم تقدیم کنم به آیدین مصطفی، حلیمه ها و مادر هزاران شهیدان. حرفی ندارم. دم شما گرم. Niştimanim bir takım, Niştimanim bir germiyan köstan takım, Niştimanim rojek niye min lera vaya tslakam, ah daloy loy daloy loy دلوی لوی دلوی خوزگابون ببارانک داباریم ایوارانک بز ببز خاکم ما چکرد حسین غریبیم درد کرد خوزگا وکو تیشکی هتا بیانیانک اگشت منات ڕێگە و دۆڵ و شاخم دەبڕی فرمێسکی غەریبیم دەسڕی من ڕۆڵەی تۆم نیشتمانم من کورد و تۆی کوردستانم ئەخ دەلۆی لۆی دەلۆی لۆی دەلۆی لۆی دەلۆی لۆی پۆشی گەرمیانی هەتا ئێستاش بە ئومیدی گەڕانەوە ئێسک و بروسکی ڕۆڵەیەن پاڵ کراوێتی بیباتەوە بۆ گوندەکەی خۆی لە قەبرانەکەی خۆی بینێژێ ڕۆژی جومعان و جەژنان بچێتە لەوای بە دڵی خۆی بیلاوێنێ فرمێسکی گەرمی بۆ بڕێژێ نیشتمان تۆ خاکی باوکێکی دڵ برینداری هەڵەبجەی جوانە مەرگی ماڵ و منداڵ هەموو ڕۆیشتن سوتان سوتا جەرگی فەلەک وڵات بریندارە هەتا کەی بێدەنگی لاسی مافی گەلیمێ
مسارم کن باسیر وان بمواین نوخ مسارم کن تکل و بالاین نظارم کن به به.